ألا وهي مناسبة عيد نوروز المجيدة، حيث تم في مثل هذا اليوم القضاء على الظلم والاستبداد الذي كان يخيم على كردستان والمنطقة. جەژنا پیرۆز بێ، هەر ساڵ کێف و خۆشی بێ. نها المنطقة حليقن ئەم عەیدا خوا دەرباس پیرۆز دکن و ئەم سپاسیا هەڤالێ ژن دکن، هەڤالێ گۆ پارستنامە دکن و ڕاستی ئەم هێڤینە گۆ ئەv نەخۆشیە کۆرۆنا ڤا گۆ چێ بووی وەکە خلاص ببێ، ئەم ژێ خلاص ببن و استقرارێک چێ بێ و سپاس. عەیداوە پیرۆز بێ، مڵەتێ مە تەڤدە پیرۆز بێ، ئیشەڵا سەرخۆشی تەڤدە بۆ تەم مڵەتێ مە ڕەت خوازێم و عەیدان بە خۆشە و ساغیش هەمووە مڵەت ڕەت خوازێم و زاڕۆکێ مەڕا و تەڤدە و سەرۆکێ مە تەڤدە ئیشەڵا و خودێ تەڤە بسترێنێ. چاوی دکتۆر. والله از باشم، تو باش بس گلکی باشم. والله باشم چاوی. تو نامه خیر؟ نامه محمد خیر، نامه جوان بکر جوان. ماشاءالله. نامه جوان گلکی باشه. براک جوان، اشکرما تو کاره بشه نخوشیات چیا؟ یا دکتۆر، یا دکتۆر، نەخۆشیان من پر پر گرانە. والله سەرێ سەدی هەزار نمزانی نەخۆشیان من چییە؟ تمام تمام. بدا یا دکتۆر 100 دۆلاری بدە من شەدشتا و شەدشتا و ماشاءالله. جوانه ما بعقله گلکی ها. گلکش خلاص بی. دکار بشه نخوشیات چیه دست بگی؟ یا دکتۆر، یا دکتۆر، دەسەرێ ببێشێنە ئەوێ خۆ بێشێنێ. بێشە. 200 دۆلاریم بدەم بلەسەرێ. دکتۆر. بله. هاتیە ڕاژێ دۆلار و هەرێ. ئەرێ ئەرێ، پیای گەلێکی سەرێ مەیەشێنێ. ئێکا وەر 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 وەر. ده ایرو جی روژا جشن آدار 21 آدار سال 2021 الگل ملت و تواهی سروک آپو و حوال مجیین د جبهه اندا الو پیروز دکم از بجم نوروزا پیروز با و بکیف و خوشی با و سرکفتنش بو. ام جشن نوروزه، جشن 21 آداره، جشن وژینه یا آزادی ام الگل کرد بتایبت پیروز دکن. ام هیوید کن سالا به سالا آشتی و آزادیه. سپاس.